فیصلہ بعد میں سمجھ لو سیدہ مومنہ رل کے کرنا ہے برابر
मेहरबानी कर सके हो सके तो शरीक हो जाए अज रोका ना लो कोई नहीं उस मसमूम इमाम का जनाजा है जिन्हें जनाजे चहना औखे तीर छिकड़ी है जिन्हू नाना का मेरा अमीर हसन है نماز مگر میرے آقا نے پڑھی بڑی غور کیتا جے میں بڑے سونے الفاظ دا شہادت امام نے پڑھ سکا جو مکان پر سے نصیب ہو گئے مسموم امام کا جنازہ مسموم امام کا پرس اکڑی زاکرین علمات پوچھے مسموم کیوں آتے مسموم اس امام کو آتے جنہوں ایک واری نہیں کئی واری زہر ملے اس میرے آقا کو 70 یا 72 دفعہ زہر ملا شام کی اس کتے نے خط لکھیا میں نام نہیں چاہنا چاہتا پرانے دادار سمجھ شیر الحسن شام کی اس ملاؤں نے خط لکھیا قاصد نے بھیجیا روم روم ایڈی سخت جائے کتھو ایڈی زہریلی زہر ایڈی شدت والی ایڈی ظالم زہر اس ملاؤں نے شام والے منگوائی امام حسن والا جدو قاصد خط لے کے روم والے نے کول گیا نا بادشاہ نے اس خط کی تحریر پڑھی اس آخیا میں زہر تینو دینا لیکن میری ایک گل یاد رکھی بول کے بھی کسی انسان کو نہ دے یہ ظالم زہر قاصد لے کے شام پہنچے زہر اسرائیلی کے لیے شدت والی ظالم کے لیے سمندر یا دریا وچ ایک قطرہ سٹ چھوڑوا جانور تڑک تڑک کے مچھلیاں مر مر اور کسی دودھ دے والے جانور دے ایک سنگ دے قطرہ لا چھڑا دودھ دی جان تے خون دے وے کوئی ضرورت رہ گئی ہے امام حسن زہر دے ون دی جڑا پورے سال دا روزے دار ہے شام پہنچی زہر جو دب تے اشش اللہ لانا بے شمار قاصد نو بھیج کے بلکہ نے پیو نو اشش نو لالچ دے کے زر دولت دا انعام دا اس اپنی دھی نو جا کے وہ زہر دی جڑی روم وچ منگوائی گئی اس ملاؤ نے اکھے ایک قطرہ کافی ہے امام اگے روزے دار ہے یہ ایک قطرے نال تیرا کام ہو ویسے یہ جو دا روایت کرتی ہے امام مغربین پڑھ کے فارغ ہوئے میں امام پاک دے کے دسترخوان لایا شیر نمک دودھ رکھے میرے آقا نے نمک نال روزہ افطار کیتے اے ملونا ویکھیاں دی سردار
ایک چیز رہ گئی وہ خصوصا سپیشل میں تواڈے واسطے تیار کیتی ہے اے سرائی ہے سرائی دی پتل دی پونا تے ایک قطرا اس ملونا نے فیصل آباد والے ساری شیشی پلٹ چھو ٹردی ٹردی امام پاک دے کول آئی جدو امام پاک دے سامنے آئی فیصل آباد والے امام دی ہیبت تو ڈر تو امام دی نگاہ تو ان دا ہاتھ کمبے ہے امام نے ایک اور گھر دے پاسے دیکھا ہے وقت بکی امام دے پاسے دیکھا ہے وقت اس ملونا دے پاسے دیکھ کے آندے تیرا ہاتھ کمبے ہے دل کیوں نہیں کمبے میرے قاسم نو کیوں یتیم کیتے میرے آقا نے انا للہ وا انا الیہ راجعون پڑھ کے سپری پیچھے زہر نے اثر شروع کیتا ہے دیواراں دے اثر کیتا ہے ماتمی سوال تو پیدا ہو سکتا ہے میرے امام پہلے کتھے گئے گھر نہیں گئے پہلے نانے کو لا گئے نانے دی قبر نو آنا لا کے آندا نانا میں تیرا حسن میرا نانا جڑے اگے زہر ملدی آئی اون تمہیں بچ گیا اج بچدا نا نبی سلطان نے مزار حل گئی حسن بچنا جے کوئی سمن دے ویت نانے دا سینہ حاضر ہی نانا تے سباب ہے سینے کوئی دفن ہون دے وی ماتمیوں نانے نو مل کے سیدھا ماں دی قبر تے آئے اج چند قدم دور آج حسن جھڑ پئے ماں دے نال ایویں سُتے تے میں نکے بال ماواں نو گل آ کے سمجھ لے بڑی ظالم نو زہر دتی نے اما میں بچدا نا اما کے نانے کول گیا میں قبر دی جا منگے اما ہن تیرے کول آیا قبر دی جا جیسے دا مار کیا نی بچڑا جے کوئی صبر دے وی تما حاضر صدقے ماں اور نانے دا سلام کر کے دیواراں دا آسرا کھندے ہوئے اپنے در تے آئے دکل باپ کر کے اندر فروا قاسم دی ماں میڈا بستر بنا مینو زہر کھا گئی ماتمیوں جناب فروا دی کیڑی حالت شہر وسط ویڑے دے وچ بجدی ودی سر تو چادر نتھن ودی پاک حسن دی پئی دی ویکھ اندر فروا ماتم کیوں ودی کرے نیے حالت کیوں بنائی اوالا دا سردار میں قاسم نال پیار پہ کر دی آئی تو آنی مال دھارا میرے کھا بچائیے میرا متھا چم گیا نی فروا ہر تینو پوتر ہی میں پیارے ہو دنی جتی نو قاسم تو پوتر نال پیار پہ کر دیئے میرا گلیا وچ ودر صدقے میں بہت زخمی ہوں میں تھکا ہوں زہر زہر ہلال دیتی میری مسند وچھا نال قاسم کو جگا مسند وچ گئی میری سین نے ست قاسم کو جگایا ہتھ ہتھ جا کے آدھی قاسم لال آتنو بابا بے یاد کرے تڑپ کے اٹھے پیو دے منہ وچ خون ڈٹھے نہ خون دی الٹی داڑی چم کے آندا بابا
مینو مسلمان زہر دتی بابا تو نہ جرم کیڑا نا مار کے اندر اکو جرم میں بطول دا پوترا میں علی دا پوترا بابا ایویں کروں میں پٹیاں نہ سال کے گھنا وا ہاں میرے آقا نواز دا فرواجی سکا میرے قاسم دی ای ہو جی حالت بنا جتو میرا قاسم پٹیاں نو چھڈن ونجے سارے کام لگ گئے رمضان اور جڑا سخاوت والا کام آنا پاک سیدہ زینب سلام اللہ علیہا دے ذمہ لا گیا پاک سین دا کیڑا کم ہوندا ہا کیڑی روٹین ہوندی ہے عمل ہوندا تہجد تو بعد فجر دی نماز تو بعد فیصل آباد ول نکلیا لو دروازے تے کرسی لا کے پردا لا کے بہ ویندے ہاں یتیم مسکین آ ویندے ہاں جناب فضا ایک ایک خیرات دے کے ان دی وسطے ہو علی دیاں دیاں دی اپنی قسمت ہن جناب قاسم آئے تہجد ویلے جدو علی دیا دیا تہجد وچ مشغول ہاں عبادت ٹردا ٹردا پٹھیاں دے دروازے تے آیا جناب قاسم نے آ کے دکل باغ کیتی جناب فضا دا آواز نہ سوالی تینوں پتہ نہیں اجے علی دیا دیا عبادت وچ مشغول ہے سوالی نہیں میں حسن یتیم پریشان ہو گئے مرشدہ اجڑ گئی آپ سوال ہی نہیں پتر قاسم سینٹ استاد پانی کا چھٹ گیا جلدی نال قاسم نو آ کے ہاں نہ لایا قاسم لال میں مر ونجا پھپھیاں مر ونجنی تیری حالت میں بنائی ڈا